تي گهڻا آهن، اڃا اک اڳي کان به قاتل گهڻا آهن. اڃا دل پنهنجو نه ڌڙڪڻ ڇڏي ٿي، اڃا باهه پنهنجو نه ڀڙڪڻ ڇڏي ٿي. اڃا ماڪ مکڙيون ڀڄايو وڃي ٿي، اڃا مند موقعا ملهايو وڃي ٿي. اڃا واء ويتر لڪن ۾ لڳن ٿا، اڃا سنڌ ساري ڪلر ڪونه ٿي آ، اڃا ٿر ۾ ٿوهر اٺي جو اگن ٿا. اڃا هن ڌرتي جا دودا اٿيا اٿئي، اڃا جام جيئرا ڪي دودا پيا اٿئي. اڃا هن ڌرتي جا دودا اٿيا اٿئي، اڃا جام جيئرا ڪي دودا پيا اٿئي. اڃا آزمائشن سان اٽڪيو پون ٿا، اڃا لاش لهو ڪان لٽڪيو پون ٿا. اڃا سر سرن لئه ڏين ٿا جيئن ٿا، اڃا ڦاهين ڦندن تي بيهن ٿا جيئن ٿا. اڃا ڪنڌ ڪونڌر ۽ ڪپڻ تي نه سوچجان، اڃا جوش جذبا ۽ جهڪڻ تي نه سوچجان. اڃا ڪنڌ ڪونڌر ۽ ڪپڻ تي نه سوچجان، اڃا جوش جذبا ۽ جهڪڻ تي نه سوچجان، اڃا رت ريڄالا هي سورما سجن پيا، اڃا سنڌ ساري ڪلر ڪونه ٿي آ، اڃا ٿر ۾ ٿوهر اٺي جو ڪن ٿا. اڃا سونهن سنڌ جي شناخت ٿي سڏجي، اڃا ٽوپي اجرڪ ثقافت ٿي سڏجي. اڃا سونهن سنڌ جي شناخت ٿي سڏجي، اڃا ٽوپي اجرڪ ثقافت ٿي سڏجي، اڃا عشق محبت الوٽن تي آهن، اڃا پيار پريتون پلوٽن تي آهن. اڃا عشق محبت الوٽن تي آهن، اڃا پيار پريتون پلوٽن تي آهن، اڃا چاهتن ۾ ڪا چڻپڻ هلي پئي، اڃا محبتن کي ڪا معنيٰ ملي پئي. اڃا راز روح جي رفتار چئون ڇا، اڃا ڀاڳ بلبل جي گفتار چئون ڇا، اڃا توڻ چمن ۾ چتون ڪي چڳن ٿا، اڃا سنڌ ساري ڪلر ڪونه ٿي آ، اڃا ٿر ۾ ٿوهر اٺي جوڳن ٿا. ساٿيو جي سنڌ جي سرزمين سنڌ جي سرزمين تاريخ جي لحاظ کان هڪ اعليٰ حيثيت رکي ٿي ۽ ان ڌرتي تي هزارين سالن کان ويساهه گهاتيون ٿينديون رهيون پر اها ڌرتي اڄ به زنده آهي ۽ رهندي. جنهن به قوم جي تهذيب ۽ ثقافت زنده آهي اها قوم ڪڏهن به ميسارجي نٿي سگهي. تهذيبون ۽ ثقافتون صدين جي ڪهاڻي ۽ قومن جو روح هونديون آهن. سنڌ جي تاريخ جو.